حق کائڻ طالب کي يا انسان کي حق ناهي اهو پرائي شيء کائڻ. اڳتي پڇا آهي ڀاء ائين ته ناهي. هزارين هليا ويا، ڪيئي هليا ويا، اهي زمين انهي ٻنيء مٿان ٻج هاريندڙ، ڀٽائي گهوٽ چئي ٿو، ٻنيء مٿان ٻج هاريندڙ ئي هليا ويا، هر ڪو هليو ويندو، پوء خبر پوندو ته ڇا مان ڪيو پنهنجي لاء. نفس امتحان کان ڏني. آهي ته امتحان آهي. ڀلا امتحان جو هاروت ماروت اهي ملائڪ آهن اهي ريس پيا ڪن هن سان. جي قبلا. پوء انهن چيوسين توکي انسان ڇو ايڏو پيارو اسان ملائڪ آهيون تو سڄي ڏينهن راتيان ڏينهن عبادت ٿا ڪيون. پوء انهن ۾ وڌائين اهو نفس ڏسو مزو پنهنجو پوء ته هڻي خوار خراب ڪيون چيائين سائين اسان کي توبه آ چيائين هاڻي ڏيو خبر. انسان ۾ مان اهو شيء به وجهندس مولا جي ذات به وجهندومانس اهي منهنجا ٿيندا جيڪي آهن سچا جي باقي هاڻي جيڪي نفس جا سنگت آهن اهو نفس جي سنگت آهي هاڻي انهي ملائڪن هن وقت تائين مولا کي سائين قيامت وڏو ملڪ آ جي وڏو جهان آ وڏي هميشه رهڻو پوندو هي گهڙي جو فلم آ اسان کي جيڪو به تو سزا ڏي هن شيء هت ڏي اهي اڃا ٽنگيل اٿو. مغرب جي ٽيم انهن کي ڇوڙيندا ٻه ٽي منٽ ڪلاڪ اڌ ٻه عشاء جي نماز تائين وري اهي ٽنگبا. انهن کي سزا مليل آهي. اهي سزا پاڻ قبول ڪيائون ته اسان کي هت سزا ڏي اڳتي ڏکيائي. ۽ انسان اسان سوچيون ئي نٿا ته بس اهو وٺ وٺان نفس وٺ وٺان شيطاني وٺ وٺان خون خراب ٻيو ڪم ئي اسان کي ناهي ڇا جي ڪا اسان کي موڪليائين. قبلا حضرت موسيٰ جي ماء جي نالي چون ٿا ته ان جي قبر تي حضرت موسيٰ وڃي چيس ته اوهان جيڪڏهن توهان چئو ته مان الله پاڪ کان دعا ڪيان ته توهان ٻيهر زنده ٿيو چيائين ته مان جيڪو آهي ته برداشت نٿي ڪري سگهان موت جو جيڪو منظر هو نه اهو برداشت نٿي ڪري سگهان مانکي ٻيهر زنده ناهي ٿيڻو. آهي موت اهو آهي نه اهو ڪل نفس ذائقة الموت جي بلا مولا وارن کان موت نه ٿو جي کان اهو پنهنجو اتي ئي پنهنجو موت قبلا موت مري جيئرا ٿا ٿين صحيح پوء انهن جو قبر روشن آهي جيڪي مري جيئرا ٿيا انهن جي قبر روشن آهي انهن جو موت نه آهي پوء هي گهر ڇڏي هن گهر ڏي منتقل ٿين ٿا ڇا انهي ۾ قرآن پاڪ شاهد آهي جي قبلا اولياء شهيد جي مٿو روز وٺندڙ جي زنده آهن ها ها بلڪل لکي ٿو قرآن پاڪ مان پڙهيو آهي ته اهي مون کان رزق وٺن ٿا ڊيلي توهان کي خبر نٿي پوي توهان انهن کي نٿا ڏسو باقي روز وٺندا آهن مون کان. هڪڙي آء هيڏي هيڏي سان تان سودو ڪهڙو وڻج ڪيئي ڳل ۾ به کپيندي جيندئي ٺاهي پوء هئي هئي چوندئي موت ۽ اڙي فلاڻو مري ويو خبر ئي نه پئي ويچارو اهو هاڻي جيڪو شيء پنهنجي کان کنيو ويو ته اهو ڪم ئي ٿي سگهي ٻيو ته ڪم ڪونهي. اهي چارئي شيون جيڪي ڏسيو مان، سخاوت، رياضت، رياضت خلق خدا جي خدمت رياضت آهي، خلق خدا جي خدمت ڪيو اهو رياضت، عبادت، مولا جو ذڪر جيڪو محبوب کي معراج واري رات تحفو مليو، شهادت، شهادت اچانڪ جڏهن مولا جنهن کي نصيب ڪري. جيئن شهيد ڏسي آياسين مولا ڪيڏا شهيد آهن ڪيڏا رنج آهن ڪيڏا مزو خلق آ مخلوق آ لاشا کڻي اچي اتو تفاح ڪرائي وري وڃي وڃي پورن هت ڪنهن وڏيري وٽ ويندا پوء لاشو کڻي ته داتن جي شفا پوء شفا ٿي وڃي ايڏو کيل پٿاري ڇڏيائين انسان کي ڀلائي ڇڏيائين. انهن چئي ٿو ته الانسان سري وانا سرو، اي انسان تنهنجو سر منهنجو سر آهي. بيشڪ. تنهنجو سر منهنجو سر آهي. اري ڇوٽ ڏوهر دام شش ڪافي بني.